السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں راج ءِ سولیں بچ و سلطانیں مات و گوہار و چک و اولاد۔ سیدنا عیسیٰ علیہ السلام ءِ حق و حقیقت بیان۔ سورہ مریم ءَ کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ والدہ محترمہ و بی بی مات ءِ قصہ و حقیقت و حضرت عیسیٰ علیہ السلام ءِ دنیا ءَ آیگ ءِ حال و بود، ہما کہ حقیقتیں بیان کنگ۔ ذلك عيسى ابن مريم قول الحق۔ نوں سیدنا ابراہیم علیہ السلام ءِ گپ و قصہ ءَ گوش بدارے کہ ابراہیم علیہ السلام نبیانی تہا وتی یک انچیں مقام و حیثیتے داریت کہ اے تمامیں بنی نوع انسان ءِ واسطہ اہتگیں اللہ ءِ الہامی تعلیم و تربیتانی بنیاد گوں سیدنا ابراہیم علیہ السلام ءَ روت و ہور۔ فرمان کہ وتی کتاب ءِ تہا، وتی قرآن ءِ تہا، وتی گپ و خبرانی تہا ابراہیم علیہ السلام ءِ تذکرہ ءَ بکن، آئی گپ و بیان بکن۔ پرچہ کہ انه كان صديقا نبيا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پاک و راستیں مردمے ات، راست پہ خدا و گوں خدا، پہ خدا راست و گوں خدا راست، گوں خدائے مخلوق ءَ پہ خیرواہی ہم راست، ہم راست و دوست اللہ ءِ نبی انت و اللہ ءِ قاصد و پیغمبر۔ اللہ ءِ دوستر و راستریں مردم و، یعنی صدق راستی ءَ ہم گوشاں و صدق دوستی ءَ ہم گوشاں۔ دوئیں معاملہ سیدنا ابراہیم علیہ السلام تمامیں راج و قومانی پیشونک و رہدربر۔ آ زمانہ یاد کنے، اذ قال لأبيه، سیدنا ابراہیم علیہ السلام وتی پتارا گوشت۔ اول ہما خبر کہ گوشگی ات و ہما کار کہ کنگی ات، چہ وتی جند ءِ نزیکا و چہ وتی جند ءِ لوگ ءِ تہا شروع۔ او منی پت، وتی پتارے گوشت، او منی ابا جان، لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ تو چونیں مردمے ئے؟ تو چیا ہما چیزے بندگی ءَ کنے کہ بیچارہ تئی توارے فریادے و نیش کن؟ تئی جندا و تئی فریادا و حاجتا و مشکلا نہ گندی۔ ولا يغني عنك شيئا، و تئی ہچ دردے ہم وارت نہ کن، چہ تو ہچ چیزے گلے تو تیلانک دات ہم نہ کن۔ یعنی اے چیزے کہ تو عبادت کنے، اشی تہا اے سے عیب ہستن۔ اشکت نہ کن، دیست نہ کن و کاری اہت نہ کن۔ و اللہ ذات ہما ذاتیں کہ ہر چیزا، ہر کجا، ہر پیم و ہر حالتا اشکنت ہم و گندیتے ہم و کارا اہت ہم کن اللہ ذات۔ بغیر اللہ کس دگہ کسی کارا نیت۔ و اگر کسی یکی کارا کیتے، ہم خدای توفیق بنیاد۔ پدا سیدنا ابراہیم علیہ السلام وتی پتے خدمتا فرمائنت کہ انی قد جاءنی من العلم ما لم یأتک، ابا جان، آ چیزے کہ منا آئی علم رستا و من زاناں، آئی بابت تو نزانے۔ فاتبعنی اہدک صراطا سویا، تو منی فرمانبری ءَ بکن، منی ہبرا بزور۔ یعنی کہ اطاعت کہ ہبر زور۔ سیدنا ابراہیم علیہ السلام پتی و چکی ہما ادب و عادتانی خیال۔ ادا فاتبع معنی منی ہمراہ۔ منی ہمراہ بو، منی خبرا بزور، چی کہ من ترا گوشگا، اہدک صراطا سویا، من ترا راہشونی کناں یک تچک و راستیں راہے۔ انچیں راہیا کہ اے راہ ترا کامیابی و مرادانی منزل و مقصدا بارت و سر کن۔ اے پیم کہ تو گلائش ئے، ادا ہچی جوڑ نبی۔ کسے کہ تو آئی دیما کپتگے، ادا تئی کل وقت و عمر و فرصت ضائع بوگا ئے۔ چیا کہ آ چیزے کہ تو چہ اشی لوٹے، اے آ چیزے بود و کمال بزگ ندارے، وت یک بے وس و نادزرسیں چیزے۔ پد تو کجا یک زہمی جت کن؟ دیمترا سیدنا ابراہیم علیہ السلام ءِ ارشاد و فرماناں گوں وتی مشرکیں پتا و راج و قوما گندن و انشاءاللہ اللہ ءِ فضل و مہربانیاں چہ آیاں مستفید بیں۔